السلام علیکم۔ آج کا پہلا دوہڑا ہے۔ ٻہوں ہٹکیا ہم دل اوتری کوں۔ دل کو شاکر صاحب کبھی مذکر اور کبھی مؤنث کے طور پر استعمال کرتے ہیں۔ ٻہوں ہٹکیا ہم دل اوتری کوں، جو سودا عشق دے نال نہ کر۔ ٻہوں ہٹکیا ہم دل اوتری کوں، جو سودا عشق دے نال نہ کر۔ اڳے ڄمدیوں غم دا ورثہ ہاں۔ واہ، واہ، واہ۔ شاکر صاحب، واہ۔ اڳوں ڄمدیوں غم دا ورثہ ہاں، میݙا جیوݨ ڈھیر محال نہ کر۔ ٻہوں ہٹکیا ہم دل اوتری کوں، جو سودا عشق دے نال نہ کر۔ اڳے ڄمدیوں غم دا ورثہ ہاں، میݙا جیوݨ ڈھیر محال نہ کر۔ میݙا پیار کٻاڑا کر ݙیسی، میکوں حال کنوں بے حال نہ کر۔ ہتھ جوڑ کے ٻولی دل شاکر، ہر ڳالھ منا، ایہا ڳالھ نہ کر۔ واہ شاکر صاحب، خوب۔ ٻہوں ہٹکیا ہم دل اوتری کوں، جو سودا عشق دے نال نہ کر۔ اڳے ڄمدیوں غم دا ورثہ ہاں، میݙا جیوݨ ڈھیر محال نہ کر۔ میݙا پیار کٻاڑا کر ݙیسی، میکوں حال کنوں بے حال نہ کر۔ ہتھ جوڑ کے ٻولی دل شاکر، ہر ڳالھ منا، ایہا ڳالھ نہ کر۔ میں نے اپنے پاگل دل کو روکنے کی بہت کوشش کی کہ بھائی، یہ عشق کے عذاب میں نہ پھنسو، یہ عشق کی مصیبت مول نہ لو۔ میں تو پہلے ہی پیدائشی طور پر دکھی اور غم کا ورثہ ہوں، لہٰذا میری زندگی کو مزید دو بھار نہ بناؤ۔ پیار میرا جینا غارت کر دے گا، مجھے مزید بدحال مت کرو۔ میری باتیں سن کر دل نے ہاتھ جوڑ کر مجھ سے کہا، یار، ہر بات منوا لو شاکر، مگر یہ عشق ترک کرنے کی بات مجھ سے۔ اڳلا دوہڑا ہے۔ میکوں ݙس تاں سہی کٻڑیل سڄݨ۔ واہ، کیا خوبصورت اصطلاح استعمال، کٻڑیل سڄݨ۔ میکوں ݙس تاں سہی کٻڑیل سڄݨ، کیہاں تیݙے نال دغا کیتم۔ کیتم نہیں، کیتم۔ میکوں ݙس تاں سہی کٻڑیل سڄݨ، کیہاں تیݙے نال دغا کیتم۔ توݨیں اڄ تئیں لڑدا لجھدا آئیں، جیڑھے کیڑھے حال نباہ کیتم۔ میکوں ݙس تاں سہی کٻڑیل سڄݨ، کیہاں تیݙے نال دغا کیتم۔ توݨیں اڄ تئیں لڑدا لجھدا آئیں، جیڑھے کیڑھے حال نباہ کیتم۔ ہر ظلم تے آکھیوم او ڄاݨے، ہر وار لحاظ حیا کیتم۔ ہک ہٹکیم غیر دی محفل توں، ٻیا ݙس شاکر میں کیا کیتم۔ واہ۔ میکوں ݙس تاں سہی کٻڑیل سڄݨ، کیہاں تیݙے نال دغا کیتم۔ توݨیں اڄ تئیں لڑدا لجھدا آئیں، جیڑھے کیڑھے حال نباہ کیتم۔ ہر ظلم تے آکھیوم او ڄاݨے، ہر وار لحاظ حیا کیتم۔ ہک ہٹکیم غیر دی محفل توں، ٻیا ݙس شاکر میں کیا کیتم۔ اے میرے غصیل غصہ ور محبوب، مجھے بتاؤ تو سہی کہ میں نے تم سے کون سا دھوکا اور بے وفائی کی ہے؟ اگرچہ تم ساری زندگی مجھ سے لڑتے جھگڑتے آئے ہو، میں نے تو ہر حال میں تمہارے ساتھ دوستی اور وفا نبھائی ہے۔ تمہارے ہر ظلم و ستم پر میں نے کہا، چلو کوئی بات نہیں۔ ہر بار میں نے تمہارا لحاظ کیا۔ میں نے تو صرف تمہیں غیر کی محفل میں جانے سے روکا ہے۔ اس کے علاوہ بتاؤ، میرا کیا قصور ہے؟ میں نے کیا کیا ہے؟ صرف اس کی محفل میں جانے سے روکا ہے، عدو کی، باقی تو میں نے کچھ نہیں کیا۔ اڳلا دوہڑا ہے۔ جݙاں عید برات دا چندر ݙسے، میں رو رو نیر وہا ستا۔ جݙاں عید برات دا چندر ݙسے، میں رو رو نیر وہا سمداں۔ لوکی جوڑے جوڑ ٹھہا رکھدن، لوکی جوڑے جوڑ ٹھہا رکھدن، میں ݙکھ دی چادر پا سمداں۔ جݙاں عید برات دا چندر ݙسے، میں رو رو نیر وہا سمداں۔ لوکی جوڑے جوڑ ٹھہا رکھدن، میں ݙکھ دی چادر پا سمداں۔ ݙیدھے سڄݨ سڄݨ دی راہ شاکر، میں تاریاں دو ݙو اکھ لا سمداں۔ ݙیدھے سڄݨ سڄݨ دی راہ شاکر، میں تاریاں ݙو اکھ لا سمداں۔ ہر ٻوہا تانگھ اچ کھل پوندے، ہک میں ہاں تاک ولا سمداں۔ ݙیدھے سڄݨ سڄݨ دی راہ شاکر، میں تاریاں ݙو اکھ لا سمداں۔ ہر ٻوہا تانگھ اچ کھل پوندے، ہک میں ہاں شاکر، ہک میں ہاں تاک ولا سمداں۔ جب جب عید تیوہار کے موقع پر چاند نکلتا ہے، میں رو رو کے آنسو بہاتے ہوئے سو جاتا ہوں۔ خوشی کے ایسے مواقع پر لوگ نئے نئے کپڑے پہنتے ہیں، جبکہ میں دکھوں کی چادر اوڑھ کر سو جاتا ہوں۔ محبوب کا انتظار کرتے کرتے میں تارے گنتے ہوئے سو جاتا ہوں۔ لوگوں کے دروازے اپنے پیاروں کے انتظار میں کھل جاتے ہیں، جبکہ میں مایوس ہو کر دروازہ بند کر کے سو جاتا ہوں۔